السلام۔ کیا حال ہے وقار بھائی، ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ ٹھیک، الحمدللہ۔ اڄ کتھوں دی تیاری ہے؟ اڄ اساں جھکا جنگل ہے۔ اڄ اساں ویندے پیوں دیسی گھیو گھنݨ۔ دیسی گھیو گھنݨ۔ ہاں۔ اچھا، دیسی گھیو کھندے کھڑو؟ دیسی گھیو اساں ایں کھندے کھڑوں جو اڳوں جیڑھا ڈرامہ ساݙا چلدا پئے نا، ہاں۔ اوندے وچ شادیاں کرݨیاں ہن پتریں دیاں۔ ہاں۔ شادیاں کر تے بھلا کیا پتہ میݙی وی نال شادی کرواوے نا، انہیں دی اماں جو مر ڳئی ہے۔ اچھا۔ ہیں؟ اچھا۔ ایں خاطر میں اپݨی تاں تیاری کراں۔ ڈرامہ تیݙا مکمل تھیوݨ والا بابا، ہݨ یکی شوٹنگ تاں کر گھدی ہے۔ دوستیں کوں ݙسا، توں کݙاں ڈرامہ سٹیسیں؟ دوست جو آہدے ودن پچھدن۔ ݙیکھ، توݨا ڈرامے دی شوٹنگ جے تک پڄ ڳئی ہے، ٹھیک ہے۔ اساں پہلا پارٹ سٹݨے، ہاں۔ ٹھیک ہے، ولا ݙوجھا پارٹ بعد سٹݨے، اچھا۔ ٹھیک ہے۔ ایویں ساݙے ترے چار پارٹ بݨݨن، ولا ساݙا ون تے اینڈ تھیوݨے۔ ڈرامہ ساݙا وݙا ہے، ڈرامے وچ انشاءاللہ چس ہوسی۔ اچھا۔ ہݨ لنڈی ویندے پیوں۔ لنڈی والے اساں آندے پئے سے۔ جے تھی سڳے تاں استقبال کرائے، نہ تھی سڳے تاں ولا اساں دیسی گھیو گھن تے واپس ونڄوں۔ دیسی گھیو وچیسو، یعنی کہ تے ولا گھر ول پڄسو۔ وچیسوں پئے نا۔ ہاں۔ ولا اساں چیسوں صرف۔ چیسو۔ کھاوݨ واسطے چیسوں۔ اگر استقبال نہ تھیوے تاں ولا؟ استقبال نہ تھی تاں دیسی گھیو چا تے ولے آسوں۔ چلو ٹھیک۔ کیا کریسوں؟ ہن تھکے۔ ٹھیک ہے جی، ٹھیک۔ تھکے۔ اے روڈ بݨوا سٹو۔ اے روڈ یار، ایہو کجھ ݙیہدا پیاں، اتنا سارا جنگل ہے۔ تے کتھاں کے ݙسو ہاں کیا تھی؟ میں تاں مچھلی گھر بݨا ݙیویں۔ یا تاں توں بݨاویں۔ بس او ارادہ کیتی ودوں جو اتھیں مچھلی گھر بݨا ݙیو۔ بݨا، بݨا۔ ٹھیک ہے۔ بݨا۔ مچھلی گھر بݨا۔